আজ আমার দাদা মারা গেছে এখন জানাজের নামাজ হবে যদি কারো দিকে লেনদেন থাকে আমার সাথে যোগাযোগ করবে আর কেউ কেউ থেকে যদি পেয়ে থাকে তাহলে আমাদের কাছে পৌঁছে দিবে কোন হাজার নামাজের নিয়ম বলে দেওয়া হবে প্রথমে নিয়ত করতে হবে পর যে কাপায়া ধান নামাজ তাঁতাকুরের সহিত এই মামের পিছনে আপনার আদায় করতেছি তারপর হবে الله أكبر أنا أكبر سبحانك اللهم بحمدك تبارك اسمك وتعالى جدك وجل ثناؤك ولا إله غيرك وعبر الله أكبر دروس اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما بارك على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اتقبل دعيتنا اللهم لك لحينا وميتنا وشاهدنا غائبنا وصغيرنا وكبيرنا وذكرنا وأنسانا Allahumma man ahyaitahu minna fa ahyihi ala al-islam wa man tawaffaitahu minna fa tawaffahu ala al-iman Abu takbid ditol Salam Al alaikum assalamu alaikum rahmatullah Agun janat namaz shuru hobe Allahu akbar سبحانك اللهم بحمدك تبارك اسمك وتعالى جدك وجل سناؤك ولا إله غيرك الله أكبر اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد الله اكبر اللهم كن لحينا وميتنا وشاهدنا وغائبنا وصغيرنا وكبيرنا وذكرنا وانسانا اللهم من احييته منا فاحيه على الاسلام ومن توفيته منا فتوفه على الايمان الله اكبر السلام عليكم ورحمه الله السلام عليكم ورحمة الله أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله